بسم الله الرحمٰن الرحيم جيئن ته اڄ اسان بائلاجي سائنس جي برانچ جي باري ۾ ڪجهه تعارفي نشست جو سيڪچرس ڪنداسين. جيئن ته اسان کي خبر آهي بائلاجي سائنس جي برانچ آهي. بنيادي ڪلاسز کان اسان سائنس سبجيڪٽ جي باري ۾ پڙهندا ٿا اچون پيا. سائنس اسان ان سبجيڪٽ کي چوندا آهيون جنهن ۾ اسان تجربن ۽ مشاهدن جي ذريعي علم حاصل ڪيون. تجربن ۽ مشاهدن جي ذريعي ڄاڻ حاصل ڪيون ان کي اسان سائنس چوندا آهيون. اها سائنس ايليمينٽري ڪلاسز کان پوء اڳتي هلي ڪري مختلف ٻين برانچز ۾ ڊوائيڊ ٿي ٿئي پئي جنهن ۾ هڪڙي ڪيمسٽري آهي ٻي بائلاجي آهي ٽي فزڪس آهي. هونء ته کوڙ ساريون ٻيون برانچز به آهن پر جيڪي بنيادي مين اهم برانچز آهن اهي آهن ڪيمسٽري بائلاجي ۽ فزڪس. اڄ اسان بائلاجي جي باري ۾ پڙهنداسين. جيئن ته اسان بائلاجي جي جڏهن وصف کي فوڪس ڪيون ٿا پيا ته اهو ظاهر ڄاڻ ضروري آهي ته بائلاجي ورڊ آهي ڇا ۽ انهن جي جيڪي ٻن لفظن جو جيڪو مڪسچر آهي ان جي معنائن کي سمجهون ٿا ته ان جي وصف آسان ٿي ويندي. بائلاجي گريڪ لينگويج جي ورڊز مان ورتل آهي جن جا ٻه ورڊ آهن جن جي مڪسچر ۾ بائلاجي لفظ ٺهي ٿو پيو هڪ بايو جنهن جي معنيٰ آهي لائف يا لونگ ٿنگس مطلب جاندار شيون. ۽ ٻيو ورڊ آهي لوگاس. لوگاس لفظ جي معنيٰ آهي اسٽڊي يا ناليج. اسٽڊي مطلب پڙهائي يا ان جو علم يا ڄاڻ. جيڪڏهن اسان ٻن لفظن جي مڪسچر کي وٺون ٿا پيا ته ان جي وصف ٿئي ٿي پئي The study of living organism معنيٰ جاندار شين جي باري ۾ پڙهڻ يا ٻين لفظن ۾ اسان کڻي چئون ته ناليج ابائوٽ لائيف يعني زندگي جي باري ۾ علم حاصل، زندگي جي باري ۾ ڄاڻ ان کي اسان چوندا آهيون بايولاجي. جيڪڏهن آسان لفظن ۾ اسان هيء جيڪڏهن وصف ۾ اچون ته اهو چئي سگهون ٿا اسان ته بائلاجي سائنس جي اها برانچ آهي جنهن ۾ جاندار شين جي باري ۾ مشاهدو ڪيو وڃي، مطالعو ڪيو وڃي يا علم حاصل ڪيو وڃي. بائلاجي اڃا فرڌر مختلف پنهنجي برانچز ۾ ڊوائيڊ ٿئي ٿي پئي. مطلب کوڙ ساريون برانچز آهن پر جيڪڏهن ان جون اهم برانچز ۾ مين برانچز ۾ جيڪڏهن اسان توجه رکون ته اهي ٽي ٿين ٿيون پيون. هڪڙي آهي بوٽني. هاڻي بوٽني گريڪ لينگويج جي ورڊ بوٽين مان ورتل آهي. بوٽين لفظ جي معنيٰ آهي پلانٽ. جيڪڏهن ان جي معنيٰ واري لفظ کي ڏسون ته اسان جي لاء آسان ٿي ٿي وڃي ان جي وصف ته بائلاجي کان پوء بوٽني جيڪا ان جي وصف ۾ ته study or knowledge of plant يعني ٻوٽن جي باري ۾ علم حاصل ڪرڻ، ٻوٽن جي باري ۾ مشاهدو ڪرڻ، ٻوٽن جي باري ۾ پڙهڻ ان کي اسان چوندا آهيون بوٽني. بوٽني کان پوء ٻي جيڪا اهم برانچ آهي بائلاجي جي اها آهي زولاجي. زولاجي به ٻن لفظن جو مڪسچر آهي جنهن ۾ زو جنهن جي معنيٰ آهي اينيملس ۽ لاگس جنهن جي معنيٰ آهي اسٽڊي يا ناليج. هاڻي جيڪڏهن اسان انهن ٻن لفظن جي معنائن جو مڪسچر کڻون ٿا ته ساڳي ڳالهه ته study or knowledge of animals معنيٰ جاندارن جي باري ۾ ڄاڻ حاصل ڪرڻ، جاندارن جي باري ۾ مشاهدو ڪرڻ. هاڻي اهي جانورن جي باري ۾ جيڪا اسٽڊي آهي، جانورن جي باري ۾ جيڪو علم آهي، ان کي اسان سڏيندا آهيون زولاجي. مطلب اها بائلاجي جي برانچ جنهن ۾ جانورن جي باري ۾ علم حاصل ڪيو وڃي ان کي اسان زولاجي سڏيندا آهيون. ان کان پوء ٽين ۽ اهم جيڪا برانچ اچي ٿي اها آهي مائڪرو بائلاجي. هاڻي مائڪرو بائلاجي، بائلاجي لفظ جي وصف ته الريڊي اسان جي سامهون اچي وئي آهي ته بايو ۽ لوگاس ورڊ جي مڪسچر سان شيء ڊولپ ٿي آهي جيڪا جاندارن جا هتي لفظ مائڪرو وڌيڪ هن سان اضافي ايڊ ٿي ويو آهي. مائڪرو به گريڪ لينگويج سان ڪنسرن ٿئي ٿو ورڊ ۽ مائڪرو لفظ جي معنيٰ آهي ويري سمال معنيٰ تمام ننڍڙي تمام مختصر شيء انهي ڪري ان جي وصف جيڪا بيهي ٿي ته study or knowledge of very small living organism مطلب تمام ننڍڙين شين جي باري ۾ جيڪا علم جيڪو ڄاڻ حاصل ڪيون ٿا ان کي اسان چوندا آهيون مائڪرو بائلاجي هاڻي هي جيڪي لونگ آرگينزم جيڪي اسان تمام مائڪرو جيڪي ڪنسيڊر ٿين جيڪي اسان مائڪرو آرگينزم چئي سگهون ٿا اهي اهي هوندا آهن جن کي اسان عام اکين سان نٿا ڏسي سگهون ان کي هي جيڪا تصوير توهان ڏسي رهيا آهيو ان توهان جي سامهون اسڪرين تي اها مائڪرو اسڪوپ جي آهي خوردبيني جي آهي جنهن جو ڪم ئي اهو آهي ته تمام ننڍڙين جاندار شين جي کي ڏسڻ ۾ يا انهن جي مشاهدي ڪرڻ ۾ اسان جي آبزرويشن ۾ سپورٽ ڪرڻ اها جيڪا جاندار شين جي جيڪا اسٽڊي هوندي آهي ڄاڻ هوندي آهي ان کي اسان مائڪرو بائلاجي چوندا آهيون. هي توهان ننڍڙا بيڪٽيريا جن جا اسٽرڪچر ڏسندا هوندؤ اهي سامهون نظر اچن ٿا اهي آهن مائڪرو يعني بيڪٽيريا. هاڻي جڏهن اسان اچون ٿا پيا انهن مختلف فيلڊ ۾ ڪم ڪرڻ ايڪسپرٽ جي طرف ڏي ته سائنس ۾ هڪڙو ورڊ استعمال ٿيندو آهي سائنٽسٽ. سائنٽسٽ اسان ان پرسنس کي ان ورڪرس کي چوندا آهيون جيڪو سائنس جي فيلڊ ۾ پنهنجي ڪنٽريبيوشن ڏيندو آهي means who work in the field of science is called scientist. Same way جڏهن بائلاجسٽ لفظ کڻو ٿا اهو اهو ماڻهو هوندو آهي جيڪو بائلاجي جي فيلڊ ۾ پنهنجي ايڪسپرٽيز شو ڪندو هجي پنهنجو ڪم ڪندو هجي ان کي اسان بائلاجسٽ سڏيندا آهيون. Botanist who work in the field of the botany مطلب اهو ماڻهو جيڪو بوٽني جي فيلڊ ۾ پنهنجو ڪم ڪنٽريبيوشن ڏيندو هجي. زولاجسٽ اهو پرسن اهو ماڻهو جيڪو زولاجي جي فيلڊ ۾ پنهنجو ورڪ ڪري ڪائي نه ڪائي شيء ڊيولپ ڏيندو هجي جيئن ته اسٽيون جي ايسٽيليڊن جي ڳالهه سيل ٿيوري ۾ پڙهي آهي کوڙ سارا سائنٽسٽ اچن ٿا جن سائنٽسٽ زولاجي جي دنيا ۾ ڪم ڪيو آهي ان کي زولاجسٽ سڏيندا آهن. مائڪروبايولاجسٽ ان پرسنس کي اسان ان ورڪر کي چوندا آهيون جيڪو مائڪروبايولاجي جي فيلڊ ۾ پنهنجي ڪنٽريبيوشن ڏيندو هجي مطلب اهڙو سائنٽسٽ جيڪو مائڪروبايولاجي جي فيلڊ ۾ ڪي شيون فائنڊ آئوٽ ڪري يا ريسرچز ڪري يا ان ۾ ورڪ ڪري ان پرسن کي اسان چوندا آهيون مائڪروبايولاجسٽ. اڄ جيڪو اسان ٽاپڪ پڙهيو آهي اهو بايولاجي جو انٽروڊڪٽري ٽاپڪ يعني هڪڙو تعارفي نشست جو ننڍڙو هڪ سيڪشن هيو جنهن ۾ اسان پڙهيو پئي ته سائنس سبجيڪٽ هڪڙي اهڙي ناليج ۽ علم واري شيء تي مشتمل هوندو آهي جيڪو تجربن ۽ مشاهدن جي ذريعي حاصل ٿئي. اها ئي سائنس ايليمينٽري ڪلاسز کان پوء ٽن مختلف برانچز ۾ ورهائجي ٿي وڃي پئي جنهن ۾ هڪڙي آهي بايولاجي، ڪيمسٽري ۽ فزڪس. ان کان پوء بايولاجي جي ڊيفينيشن، بايولاجي گريڪ لينگويج جي ٻن ورڊز مان ورتو ويو آهي biology, bio ۽ logos. Bio means life ۽ logos means study مطلب اهڙين جاندار شين جي اسٽڊي جيڪي لائيف يا لونگ هجن جاندار هجن انهن کي اسان بايولاجي چوندا آهيون. بايولاجي اڃا فرڌر ڊوائيڊ ٿي آهي باٽني، زولاجي ۽ مائڪرو بايولاجي. باٽني جنهن ۾ پلانٽ جي باري ۾ ٻوٽن جي باري ۾ اسان مشاهدو ڪيون. زولاجي جنهن ۾ جانورن جي باري ۾ پڙهيو وڃي، جانورن جي باري ۾ مشاهدو ڪيو وڃي. مائڪرو بايولاجي جنهن ۾ تمام مائنيوٽ لونگ آرگنزم جي باري ۾ اسٽڊي ڪئي وڃي ان کي اسان مائڪرو بايولاجي چونداسين. جيڪي وري انهن فيلڊ ۾ ڪنٽريبيوشن ڏيندا آهن ورڪ ڪندا آهن سائنس ۾ ڪم ڪرڻ واري ماڻهو کي سائنٽسٽ چوندا آهيون بايولاجي ۾ ڪم ڪرڻ واري ماڻهو کي بايولاجسٽ چوندا آهيون باٽني ۾ ڪم ڪرڻ واري کي باٽنسٽ چوندا آهيون زولاجي ۾ ڪم ڪرڻ واري کي زولاجسٽ چوندا آهيون مائڪرو بايولاجي ۾ ڪم ڪرڻ واري ماڻهو کي مائڪرو بايولاجسٽ چوندا آهيون تمام گهڻي مهرباني توهان جي جو هي ٽاپڪ غور سان ٻڌو توهان ۽ اميد آهي ته هي ٽاپڪ توهان جي لاء فائديمند ثابت ٿيندو ۽ انشاء الله ان ايندڙ وقت ۾ اسان اڃا ٻين بايولاجي جي ٽاپڪس تي توهان جي سامهون ڪجهه مواد رکنداسين، پريزنٽيشن رکنداسين ته جيئن اسان جا پڙهندڙ يا ٻڌندڙ سنڌي ۾ انهن سبجيڪٽ جي باري ۾ مشاهدو ڪري سگهن.